ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز بۈگۈن چىسلاغا. 2021-يىل 7-ئاينىڭ 31-كۈنى. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ۋەتەنداشلار، بۈگۈن ياكى تۈنۈگۈن دەيلى، ھازىر تۈنۈگۈن 28-كۈنى دېدىمۇ، ھازىر چىقىدۇ. ئېسىمدە قالمىدى، كەچۈرۈڭلار. تۈنۈگۈنكى ئىش. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان جەنۋەدە روسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى ريابكوف بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. قوشۇمچە قىلاي، ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان 25-كۈنى، 26-كۈنى، تېخى دېگەن، تېخى تۈنۈگۈن دېگۈدەكلا، جۇڭگونىڭ تيەنجىن شەھىرىدە جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشكەن ئىدى. ئاجايىپ بىر قىسمەت، ئاجايىپ بىر ھېكمەت. مەن شۇنداق ئويلايمەن، ۋەتەندىشىم. چۈنكى سىز بىلىسىز، 3-ئاينىڭ 18-كۈنى چاقىرىلغان، ئۆتكۈزۈلگەن ئالياسكا سۆھبىتى، ئۇنىڭ داۋامى دېدۇق، 25-كۈنى تيەنجىن سۆھبىتى. ئالياسكا سۆھبىتىدە ئۇيغۇرىستان، خوڭكوڭ، تىبەت مەسىلىسى. بۇ قېتىم تيەنجىن سۆھبىتىدە ھەم شۇنداق سۆزلىدۇق لېكسىيەنى سىلەرگە. تىبەت، ئۇيغۇرىستان، خوڭكوڭ مەسىلىسى قاتارلىشى. شۇنداق كەلدى. ئەمدى بۇ يەرگە روسىيە فېدېراتسىيىسى قىستۇرۇلۇپ كىردى بۇ سۆھبەتكە. ياكى ئاساسلىق سۆھبەت ئوبيېكتى قىلىندى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئاساسلىق سۆھبەت ئوبيېكتى قىلىندى. سىياسەت مانا مۇشۇ يەردىن باشلىنىدۇ، ۋەتەندىشىم. ھەم بۈگۈنكى ماۋزۇلار مۇنداق، ماۋزۇلار مۇنداق. مەنبەنى سۈرۈشتۈرۈش. ئامېرىكا دۇنيا سەھىيە تەشكىلاتى بىلەن قول تۇتۇشۇپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ يېڭى لايىھە تاپشۇرۇشىغا بېسىم ئىشلەتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 29-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسىدا ئاڭلىتىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. ھەپتىنىڭ 4-كۈنى كۇۋەيتنى زىيارەت قىلىش جەريانىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ كاتىپى تېدروس بىلەن كۆرۈشتى. ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ئىككىنچى باسقۇچتا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى يەنە تەكشۈرۈشنى قوللايدۇ. فرانسىيە ئاگېنتلىقى خەۋىرىدە مۇنداق كۆرسەتتى: دۇنيا سەھىيە تەشكىلاتى بۇ يىل 1-ئايدا ۋۇخەنگە تەكشۈرۈش گۇرۇپپىسى ئەۋەتىپ، مەنبەنى تەكشۈرۈشكە ھەمكارلاشقان ئىدى. لېكىن جۇڭگو چىڭ تۇرۇپ، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تەجرىبىخانىدىن چىقىپ كېتىشى مۇمكىن ئەمەس، دېگەن ئىدى. بۇ يىلنىڭ بېشىدا دۇنيا سەھىيە تەشكىلاتى ئىككى قېتىم چاقىرىق ئېلان قىلىپ، دۇنيادا ھەر قايسى ئەللەرنىڭ كۈچىنى بىرلەشتۈرۈپ، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى تەكشۈرۈشنى تەلەپ قىلدى. لېكىن جۇڭگونىڭ تېررىتورىيەسىدە ۋە تەجرىبىخانىسىدا دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ تەكشۈرۈش ئېلىپ بېرىشىنى رەت قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى بلىنكېن، ئانتونى بلىنكېن ھەپتىنىڭ 4-كۈنى كۇۋەيت دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ كاتىپى تېدروس بىلەن كۆرۈشۈپ، ئىككى تەرەپ ئىككى باسقۇچلۇق يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيى تەكشۈرۈش پىلانىنى مۇھاكىمە قىلدى. دېمەك، يېقىنلاپ كەلدى. 8-ئاي ئەڭ ئاخىرقى بىر ئاي، بېرىلگەن مۇددەت 3 ئاي. دېمەك، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى مەنبەنى تەكشۈرۈش يەنە چىڭ تۇردى. نەتىجە ئېھتىمال ئالدىمىزدىكى 8-ئايدا ئوتتۇرىغا چىقىدۇ دەپ ئويلاڭ، ۋەتەنداش. دۆلەت مەھكىمىسى باياناتچىسى نېد پرايس مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن كېلەر باسقۇچلۇق ۋىرۇس مەنبىيىنى تەكشۈرۈشنىڭ ۋاقتىدا تەكشۈرۈلۈشىنى، ئوچۇق ئاشكارا بولۇشىنى، دەلىل پاكىتلارنى ئاساس قىلىشىنى، مۇتەخەسسىسلەر يېتەكچىلىك قىلىدىغان تەكشۈرۈشكە باشقىلارنىڭ ئارىلاشماسلىقىنى تەكىتلىدى. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئىككى پارتىيە ئەزالىرى يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى تەكشۈرۈش توغرىسىدا ئۈچ تەكلىپ ئوتتۇرىغا قويدى. بىرىنچى، ئىستىخبارات ئورگانلىرى يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى ئۈزۈل-كېسىل ئەتراپلىق تەكشۈرۈشى كېرەك. بۇ ئايرىم خەۋەر جۇمۇ. ئىككىنچى، ئىتتىپاقداشلار بىلەن ھەمكارلىشىپ، بارلىق مەنبە ۋە ۋاسىتىلارنى ئىشلىتىپ، بېيجىڭغا بېسىم ئىشلىتىش. ئۈچىنچى، ئامېرىكا ھۆكۈمىتى ھازىر ۋە بۇرۇن قوللىغان ۋە ياردەم بەرگەن ئامېرىكا جۇڭگو ھەمكارلاشقان بارلىق تۈرلەرنى قايتىدىن باھالاش. دۆلەت مەجلىسى ئەزالىرى بىرلەشمە ئىمزالىق خەتنىڭ ئاخىرىدا مۇنداق كۆرسەتتى: ئىككى پارتىيە ھەمكارلىشىش شەكلىدە مەمۇرىي ئورگانلار بىلەن ئورتاق ھەمكارلىشىپ، بۇ مۇھىم مەسىلىدە جاۋاب تېپىشقا تەييارلىق قىلىپ قويدۇق. دېمەك، ۋىرۇس شەپەرەڭدىن كەلدىمۇ ياكى ۋىرۇس تەجرىبىخانىدىكى ھەپىرەڭدىن كەلدىمۇ؟ گەپنىڭ قىسقىسى، بىز بۇنى ئاخىرغىچە تەكشۈرىمىز. جۇڭگو ھۆكۈمىتى نېمە دەيدۇ؟ بۇ يەردە تەجرىبىخانىدىن چىقىپ كەتكەن ئىش يوق دەيدۇ. لېكىن ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرى ئاخىرغىچە تەكشۈرىمىز، جاۋاب ئالىمىز دەيدۇ.